عليكم. اليوم ان شاء الله غنشوفوا درس ديال الازاحه لا ترانسلاسيون. في هذا الدرس ان شاء الله غنشوفوا المحور الاول اللي هو مفهوم الازاحه نوسيون دو ترانسلاسيون. المحور الثاني هو صوره نقطه بازاحه ليماج دان بوين بار اون ترانسلاسيون. المحور الثالث هو صوره بعض الاشكال اعتياديه بازاحه l'image des figures réelles par une translation. وكذلك في المحور الأخير سنرى بعض تطبيقات الإزاحة des exemples d'application. نبدأ على بركة الله بالمحور الأول وهو notion de translation، مفهوم الإزاحة. سنبدأ هذا المحور بسؤال question: qu'est-ce qu'une translation؟ ما هي الإزاحة؟ بغينا نعرفوا شنو هي إزاحة. قبل ما نبداو في هذا الدرس بغينا نعرفوا شنو كتعني إزاحة. Donc on va prendre deux positions, la position 1 et la position 2. Donc on va se déplacer par bien de position 1 vers la position 2 comme vous voyez. دونك غناخدو واحد النقطتين على موضعين وبغينا ننتقلوا من الموضع الاول الى الموضع الثاني. donc on va se déplacer de position 1 vers la position 2. هذا الانتقال est caractérisé par ce déplacement là est caractérisé par هذا الانتقال هذا كيتميز بثلاثه الحوايج. trois choses sont: اول حاجه un sens المنحى c'est des positions A vers B، المنحى من A نحو B. دونك ما كاينش شي منحى اخر، كاين عندي واحد من A ل B. الا خديت مثلا المنحى من بي نحو ا راه العكس ديالو. دونك انا هذا لو ديبلاسمون هذا الانتقال هذا غنميزو باش بهذا لو سونس من ا فيغ بي. encore une direction c'est la droite AB. donc ce déplacement T est encore caractérisé par une direction, c'est la droite AB. دونك هذا الانتقال كذلك عنده مميزة أخرى اللي هي في الاتجاه AB أو وفق المستقيم AB. دونك نقدر ناخد شي مستقيم آخر يكون متوازي ليه كذلك غيكون نفس الاتجاه. دونك حيت كيكون عندي مستقيمين متوازيين فكيعطيوني نفس الاتجاه. بحال مثلا كمثال لي غاي دي تران، يعني السكة ديال التران. دونك كتعرف بان السكة ديال التران يعني فيها اون سول ديريكسيون، اتجاه واحد اللي كاين. التران ديما كيمشي يعني في اتجاه واحد، يقدر يمشي في نفس السكة ويعاود يرجع هذاك الاتجاه. دونك encore ce déplacement là est caractérisé encore par une distance AB, c'est la longueur du segment AB. هذا الانتقال كذلك كيتميز بالمسافة AB، يعني من نقطة A لنقطة B عندي واحد المسافة اللي هي AB. donc ce déplacement est caractérisé par un sens, une direction, une distance. alors si un tel déplacement existe, alors on l'appelle translation T qui transforme le point A vers le point B. donc إلا كان عندي هذا الانتقال هذا بهذه المميزات هادو اللي هما المنحى الاتجاه والمسافة، فنقدر نسمي هذا الانتقال بالإزاحة T التي تحول A إلى B. donc شنو هي إزاحة؟ سي جوستومون ان ديبلاسمون، هو انتقال. إزاحة راه هي ديبلاسمون، انتقال.
دونك بعد ما عرفنا مفهوم الإزاحة بشكل مبسط، on va voir la construction de l'image d'un figure par une translation donnée. دونك غنشوفو إنشاء صورة شكل، الشكل كيف ما بغا يكون غنديرو ليه الصورة ديالو بواحد الإزاحة ديجا عندنا معطية لينا. Donc on prend par exemple le petit figure ci-dessous comme vous voyez. Donc غناخدو هاد الشكل هذا اللي هو على شكل زورق صغير، وغناخدو la translation T. دونك كما كتشوفوا ندير لا ترانسلاسيون تي، الازاحه تي اللي رمزنا لها بسهم وردي. دونك باش نحاولوا ننشئوا الصوره ديال هذا الشكل، pour construire l'image de cette figure, on va utiliser bien faire appel à l'aide d'une grille. غنخدموا شبكه، لأن بما أن قلنا بأن الإزاحة هي ما هي إلا انتقال، دونك باش ننتقل في هذه الشبكة يمكن ننتقل أفقيا أو عموديا. دونك كما كتلاحظوا هنايا باش ننتقل وفق الإزاحة T، دونك on peut se déplacer horizontalement par 14 carreaux et verticalement par 6 carreaux. دونك غننتقل أفقيا ب 14 مربع وعموديا ب6 مربعات. دونك حصلنا في الأخير على الصورة ديال الشكل اللي عندي في الأول. دونك لا بوزيسيون دو ديبار كان عندي الزوراق، حصلت على الصورة ديالو بالإزاحة T. L'image de cette petite bateau par la translation T, c'est la position d'arrivée. Donc on a déjà la position de départ بالنسبة le petit bateau. Donc on a encore, ou bien on obtient la position d'arrivée du petit bateau. Donc باش ننتقل ولا باش ننشئ صورة شكل الإزاحة استعنت هنايا بالشبكة، استعملت إنغري شبكة. علاش استعنت بالشبكة؟ puisque la grille on peut se déplacer verticalement ou bien horizontalement par 10 carreaux, bien de nombre de carreaux. Donc غنشوفوا دابا l'image d'un point par une translation، صورة نقطة بإزاحة. علاش بالضبط بغينا نشوفوا صورة نقطة؟ لأن أي شكل ما هو إلا مجموعة نقط. مثلا الشكل دابا اللي شفناه لو باطو، فالرؤوس ديالو هي عبارة عن نقط. دونك باش ننشئ الصورة ديال هذا الباطو بدون استعمال الشبكة، on peut essayer de construire les images des points A, B, C, D, E, F et G. Donc on obtient les images A', B', C', E', F', G'. Ce sont les images des points A, B, C, D, E, F, G. Bien sûr par la translation T. دونك باش نرسمو الصورة ديال هاد الزوراق يكفي نرسمو الرؤوس ديالو اللي هي عبارة عن نقط، ومن بعد نصلو ما بين النقط. Donc on va voir d'abord comment on peut construire l'image d'un point par une translation sans utiliser la grille، بدون استعمال الشبكة. كيفاش غنديرو ننشئو نقطة، صورة نقطة بإزاحة.
Donc on va prendre deux points A et A'. غناخدو نقطتين A و A'، وغنعتبرو الإزاحة التي تحول A إلى A'. On considère la translation T qui transforme A vers A'. On va prendre un autre point B et on veut tracer l'image de B par la translation qui transforme A vers A'. بغينا نرسمو الصورة ديال B بالإزاحة التي تحول A إلى A'. كيفاش غنديرو؟ D'abord, on va utiliser le compas. On va prendre la distance AB. Donc, on obtient un arc de compas et on trace l'arc du cercle de centre A' et de rayon AB. Donc, غناخدو باستعمال البركار ناخد القوس ولا المسافة AB. دونك غنحصل على قوس الطول ديالو، قوس بالبركار الطول ديالو هو المسافة AB. من بعد غنمشي للنقطة A'، وغنرسم الدائرة اللي المركز ديالها هو A'، والشعاع ديالها هو المسافة AB. دونك غنحصل على قوس كما كتلاحظوا باللون الأحمر. Après, on prend la distance A' et on trace un arc de cercle de centre B et de rayon A'. Donc من بعد باستعمال البركار كذلك، دونك غناخد المسافة A' باستعمال البركار، يعني غنحصل على واحد القوس ولا فتحة ديال البركار الطول ديالها هو المسافة A'. وغنمشي للنقطة B وغنرسم قوس من الدائرة اللي المركز ديالها هو B والشعاع ديالها هو المسافة A'. دونك غنحصل على deux arcs ou bien l'intersection de deux arcs. Cette intersection c'est le point B. دونك غنحصل على واحد التقاطع ديال القوسين. التقاطع ديال القوسين هو النقطة B'، نسميها النقطة B'. دونك النقطة B' هي الصورة ديال النقطة B بنفس إزاحة اللي هي قلنا التي تحول A إلى A'. Donc l'image de B par la translation qui transforme A vers A' est le point B'. Comme vous voyez, donc on obtient B', le point B', l'image de B par la translation qui transforme A vers A'. Donc ces quatre points forment un parallélogramme. هذا ربعة النقط اللي عندنا، يعني كانت عندنا ثلاثة النقط A'، A و B. نشأنا النقطة الرابعة اللي هي B'، وحصلنا على ان باراليلوغرام، حصلنا على متوازي الأضلاع. دونك مثلا الا كانت عندي واحد النقطة بغيت نرسم الصورة ديالها باستعمال ولا بواحد الإزاحة، دونك يكفي نكمل دوك ثلاثة، نتلاقى من دوك ثلاثة النقاط، يكفي نكمل نرسم متوازي الأضلاع وغنحصل على النقطة الرابعة هي الصورة ديال النقطة اللي بغيت نرسم الصورة ديالها بالإزاحة. Donc on obtient le point B', l'image de B par la translation qui transforme A en A'. C'est-à-dire que le quadrilatère AB, B', A' est un parallélogramme. Donc ensuite, on va voir l'image des figures visuelles par une translation. Donc غنشوفوا صور ولا صورة بعض الأشكال الاعتيادية باستعمال إزاحة كذلك. Donc نعتبر هذا الشكل، نconsidère la figure comme vous voyez. Donc d'abord on va construire, bien on va translater cette figure là par la translation qui transforme B vers D. Donc غنعتبروا الإزاحة اللي كتحول ليا النقطة B النقطة D.
Donc on l'appelle T. نسميوها T. Donc d'abord, on va translater ce figure-là par la translation T. Donc غنرسمو الصورة ديال هذا الشكل باستعمال إزاحة T التي تحول B إلى D. دونك كما كتلاحظوا دونك هذا الشكل غنزيحوه يعني ننتقلوا وفق الانتقال من B ل D. غنحولوه من النقطة B إلى النقطة D. دونك غنحصلوا على نفس الشكل بنفس الأبعاد بنفس المساحة بنفس كلش. صافي. دونك دابا لي بوين الرؤوس ديال هذا الشكل غنسميوهم. دونك لو بوين A prime c'est l'image de A par la translation T. Et encore le point B prime est l'image de B par la translation T. Comme vous voyez, le point B et D sont confondus. Donc on peut prendre tout simplement D. كما كتلاحظوا الصورة ديال النقطة B غتكون هي النقطة D. دونك بلا ما نسميوها نقطة أخرى B بريم مثلا، دونك غناخدو مباشرة حتى غتكون عندي النقطة B بريم هي نفسها النقطة D. Encore le point C' est l'image de C par la translation T. Par suite, le point D' est l'image de D par la translation T. Donc, خدينا الرؤوس ديال الشكل A B C D. الصور ديالهم هما A' D C' D' على التوالي. Donc حصلنا قلنا un figure de même dimension que le figure de départ. D'abord, ça c'est pour l'image d'un point. Donc comme on a déjà vu pour la première axe, d'abord on va voir l'image d'un segment. Par exemple, pour le segment AB, on va trouver que son image c'est A'D. علاش؟ لأن الصورة ديال النقطة A هي A'، والصورة ديال النقطة D c'est B. Donc l'image du segment A'D est l'image, donc l'image du segment AB est le segment A'D. Ou bien le segment A'D est l'image de AB par la translation T. Par suite, la distance A'D égale à AB. D'abord عندنا الصورة ديال النقطة A هي A' والصورة ديال النقطة B هي D. وبالتالي فصورة القطعة AB هي القطعة A'D، بحيث المسافة AB تساوي المسافة A'D. Donc صورة l'image d'un segment est un segment lui-même sont ou bien ils ont la même distance. Donc صورة قطعة بإزاحة هي قطعة تقايسها. Tout simplement la translation conserve la distance. الإزاحة تحافظ على المسافة. يعني كانت عندي واحد النقطتين بيناتهم واحد المسافة معينة، إلا درت الإزاحة لدوك النقطتين بجوج فغنحصل على واحد القطعة بنفس المسافة اللي كاينة بين نقطتي الانطلاق. دونك غنحصل نقطتين الوصول ونقطتين الانطلاق. الصورة ديال نقطة الانطلاق هي نقطتي الانطلاق هي نقطتي الوصول. دونك غنلقى بأن بيناتهم نفس المسافة. Donc la distance AB et A'D sont égaux. On passe encore au segment AD. Donc son image c'est A'D', encore par
la translation T. الصورة ديال القطعة AD هي A' D'. كذلك هاد المسافتين أو طول هاد القطعتين غيكون متساوي. دونك la distance A' D' égale la distance AD. Encore, pour le segment BC, son image c'est le segment DC'. Elles ont encore la même distance. Donc la distance BC égale la distance DC'. Donc المسافة DC' غتساوي المسافة BC. علاش؟ لأن القطعة DC' هي صورة القطعة BC. Donc on passe encore au segment DC, son image c'est D'C'. Par suite, la distance C'D' égale la distance CD. On passe à l'image d'une droite. Par exemple, si on prend la droite AB, son image c'est A'D. Pourquoi? Car le point A' est l'image de A par la translation T et le point D est l'image de P par la translation T. Donc les images des points de départ A et B sont A', D, successivement, bien respectivement. Donc les droites A, B et A'D sont parallèles. D'abord خدينا المستقيم المار من نقطتين A و B. مستقيم AB درنا له الصورة ديالو لقيناه هو المستقيم A'D بطبيعة الحال باستعمال الإزاحة T التي تحول B إلى D. دونك هاد المستقيمين اللي حصلنا عليهم هما مستقيمان متوازيان. Donc l'image d'une droite par une translation est une droite. Elles ne sont pas parallèles. Donc صورة مستقيم بإزاحة هو مستقيم يوازي. دونك حيت كناخدو هذا المستقيم وكندير الصورة ديالو باستعمال الإزاحة كنحصل على واحد المستقيم كيوازي داك المستقيم الأول. Un autre exemple, les droites A, D et A'D' sont parallèles. Puisque quoi? Puisque la droite A'D' est l'image de la droite AD. Donc المستقيمان A'D' والمستقيم AD هما متوازيان. علاش؟ لأن A'D' هو صورة المستقيم AD. دونك صورة المستقيم AD قلنا هو المستقيم A'D' غيكون يوازي. نفس الشيء بالنسبة للمستقيمين DC' و BC هما متوازيين. علاش؟ car la droite BC son image est DC'. صورة المستقيم BC بإزاحة T هي ولا هو المستقيم DC'. Encore pour les droites D', C' et DC sont parallèles parce que l'image de D par la translation T est D' et l'image de C par la translation T c'est C'. Donc l'image de la droite DC est D', C'. Toujours par la translation T. Donc les droites sont parallèles encore. On passe à l'image d'un cercle. Donc par exemple, on va prendre le cercle de centre
D et de rayon DB. Donc son image, c'est le cercle de centre D' et de rayon DB ou bien D'D. دونك صورة الدائرة اللي المركز ديالها هو دي والشعاع ديالها هو دي بي غتكون هي الدائرة اللي المركز ديالها دي بخيم والشعاع ديالها هو دي بخيم دي اللي هو دي بي. دونك حيت كناخد ولا حيت كنبغي نرسم صورة الدائرة بواحد الإزاحة يكفي الرسم صورة ديال المركز باستعمال هاد الإزاحة، ومن بعد كناخد نفس الشعاع وكنرسم الدائرة انطلاقا من الصورة ديال المركز ديال الدائرة الأولى. Donc, pour construire l'image d'un cercle par une translation donnée, il suffit de tracer ou bien construire l'image de son centre par sa translation. Après, on prend le rayon du cercle de départ et on trace le cercle d'arrivée l'image, ou bien le cercle image. Notre exemple, c'est le cercle de centre A et de rayon AD. Donc son image, c'est le cercle de centre A' et de rayon A'D' qui est égal à AD. Donc صورة الدائرة اللي المركز ديالها A والشعاع ديالها هو AD هي الدائرة اللي المركز ديالها A' D' والشعاع ديالها هو A'D'. المركز ديالها هو A' والشعاع ديالها هو A'D' اللي هو AD. En conclusion, l'image d'un cercle par une translation donnée est un cercle de même rayon. صورة دائرة بإزاحة هي دائرة لها نفس الشعاع. دونك أي شكل فالصورة ديالو بإزاحة كيحافظ ليا على نفس الأبعاد كذلك. دونك خديت باغ اكزومبل ان انغل زاوية، الا بغيت ندير الصورة ديالها غنحصل على زاوية كذلك تقايسها. خديت مستقيم، الا درت الصورة ديالو بإزاحة غنحصل على مستقيم يوازيه. خديت مثلا مثلث غنحصل على مثلث يقايسه، يعني الصورة ديال هذا المثلث غنلقى غنحصل عليه على كذلك على مثلث يقايسه له نفس الأبعاد ونفس الأطوال نفس المساحة إلى غير ذلك. دونك هذا بالنسبة لدرس الإزاحة. سنرى في جزء موالي إن شاء الله تطبيق للإزاحة ولا تمارين تطبيقية في درس الإزاحة. نكتفي بهذا القدر، إلى اللقاء في الجزء المقبل. شكرا.